ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى ئېيتقاندا، 12-كۈنى، يەنى كېلەر ھەپتە سەيشەنبىدە سىنگاپوردا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەپەندى بىلەن چاۋشيەننىڭ دۆلەت باشلىقى كىم جوڭ ئۇن ئوتتۇرىسىدا سۆھبەت باشلىنىدۇ. رېئال خاراكتېرلىك سۆھبەت، تارىخىي خاراكتېرلىك سۆھبەت، بەلكى بۇ سۆھبەت چاۋشيەن يېرىم ئارىلىدىكى مەسىلە، يالغۇز يادرو قوراللىرىنى بىر تەرەپ قىلىش مەسىلىسىمۇ ياكى بۇنىڭدا يەنە باشقا مەقسەتلەر بارمۇ؟ ھازىر كۆرۈپ يەتكىلى بولمايدۇ. چۈنكى چاۋشيەن مەسىلىسى بۈگۈن ئەمەس، 1945-يىلى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يىراق شەرق سىياسىتىنىڭ ئەڭ مۇھىم تەركىبىي قىسمى ئىدى. بۇ قېتىم چاۋشيەن يېرىم ئارىلىدا يادرو قوراللىرىنى بىر تەرەپ قىلىش مەسىلىسى ۋە ئۇنىڭدىن كېيىن چاۋشيەن دېموكراتىك جۇمھۇرىيىتى زادى قانداق جۇمھۇرىيەت بولۇپ قۇرۇلىدۇ دېگەن مەسىلىلەرگىمۇ چېتىلامدۇ؟ ئىككى كورېيە ياكى ئىككى چاۋشيەننى بىرلەشتۈرۈش مەسىلىسىگىمۇ چېتىلامدۇ؟ بۇ ئالدىمىزدا سىز بىز كۆزىتىدىغان ۋە دىققەت قىلىدىغان ۋەزىيەتتۇر، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئەمدى بۈگۈنكى گەپ ماۋزۇ مۇنداق. جۇڭگونىڭ تيەنئەنمېن ۋەقەسىدە باستۇرۇلغان ئادەملەرنىڭ، يەنى ئۆلۈم، يېتىم بولغان ئادەملەرنىڭ سانىنى ئاشكارىلاش توغرىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرى چاقىرىق قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، 4-ئىيۇن، تيەنئەنمېن قىرغىنچىلىقى يۈز بەرگەن ۋەقەگە 29 يىل تولغان بىر پەيتتە، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ شۇ يىل دېموكراتىيەنى قوللاپ نارازىلىق نامايىشى قوزغىغان، لېكىن ھەربىي كۈچ بىلەن باستۇرۇلغان ئۆلۈم يېتىم بولغانلارنىڭ ھەقىقىي سانىنى ئوچۇق ئېلان قىلىش توغرىسىدا ھەيدەكچىلىك قىلدى. كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى شۇ يىل ھەربىيلەرنىڭ بۇيرۇق ئىجرا قىلىپ باستۇرۇشى نەچچە يۈز ۋە نەچچە مىڭ ئادەمنىڭ ئۆلگەنلىكىگە ئىشىنىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ھەپتىنىڭ بىرىنچى كۈنى بىر پارچە باياناتىدا مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى خەلقئارا جەمئىيەت بىلەن بىرلىكتە جۇڭگو ھۆكۈمىتىدىن ئۆلۈم يېتىم ئىشلىرىنى، تۈرمىگە تاشلانغان ۋە ئىز-دېرەكسىز غايىب بولغانلارنىڭ سانىنى ئاشكارا ئېلان قىلىشنى تەلەپ قىلىدۇ. جۇڭگو ھەپتىنىڭ بىرىنچى كۈنى كەچتىرەك دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ سۆزلىرىدىن غەزەپلەندى. تاشقى ئىشلار باياناتچىسى خۇا چۈنيىن بۇ ئىش توغرىسىدا مۇخبىرلارغا مۇنداق كۆرسەتتى. جۇڭگو تەرەپ ئامېرىكا تەرەپكە نارازىلىقىنى ئىپادىلىدى. جۇڭگو ھۆكۈمىتى تيەنئەنمېن مەيدانىدا قان تۆكۈلگەنلىكىنى ئىزچىل ئىنكار قىلىپ كەلدى. 4-ئىيۇن ۋەقەسىنى خاتىرىلەشنىمۇ چەكلەپ كەلمەكتە. دېمەك، بۇ قېتىم ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو تۇنجى قېتىم تيەنئەنمېن ۋەقەسىدە ئۆلگەنلەر، باستۇرۇلغانلارنىڭ سانىنى تولۇق ئاشكارا ئېلان قىلىشنى ۋە بۇ توغرىدا جۇڭگو ھۆكۈمىتىگە يۇقىرىقىدەك مۇراجىئەت ئېلان قىلدى. مەن بۇنىڭدىن شەخسەن مەمنۇنمەن. شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپىگە شۇنداق سوئال قويغۇم كېلىدۇكى، مەسىلە جۇڭگودا، مەسىلە بىرلا خىتاي مەسىلىسى ئەمەس. بىرلا تيەنئەنمېندە باستۇرۇلغان خىتايلارنىڭ ئۆلۈم يېتىم بولغانلارنىڭ سانىنىڭ ئاشكارىلىنىشىنى تەشەببۇس قىلىشلا ۋە ھەيدەكچىلىك قىلىشلا ئەمەس. ھۆرمەتلىك دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو، ئىراقنى قويۇپ تۇرايلى. 94-يىلى 2-ئاينىڭ 5-كۈنى غۇلجىدا باستۇردى. ئۇيغۇرلارنى باستۇردى، ئۆزىنىڭ ھەق ھوقۇقىنى تەلەپ قىلغان ئۇيغۇرلارنى باستۇردى. بۇنىڭ سانى قانچىلىك؟ 2009-يىلى 7-ئاينىڭ 5-كۈنى ئۈرۈمچى شەھىرىدە باستۇردى، ئۇيغۇرلارنى باستۇردى. ئۆزىنىڭ ھەق ھوقۇقىنى تەلەپ قىلغان ئۇيغۇرلارنى باستۇردى. بۇنىڭ سانى قانچىلىك؟ 2014-يىلى 7-ئاينىڭ 28-كۈنى، 7-ئاينىڭ 28-كۈنى ئۇيغۇرىستان يەكە ۋىلايىتىنىڭ يېزىلىرىدا باستۇرۇشنى يولغا قويدى. ھەتتا ئادەمسىز ئايروپىلان بىلەن باستۇرۇش. شۇ ۋاقىتتىكى سان 5000 نەپەر. بۇنى ھەقىقىي ئېلان قىلىش خىتاينىڭ مەجبۇرىيىتىمۇ ئەمەسمۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرىغا ئىشىنىمىزكى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت سىياسىتىگە ئىشىنىمىزكى، بۈگۈن تيەنئەنمېن مەيدانىدىكى، تيەنئەنمېن مەيدانىدا ئۆلۈم يېتىمدە ئۆلگەنلەرنىڭ سانىنى ئاشكارا ئېلان قىلىشنى تەلەپ قىلغاندەك كۈنلەرنىڭ بىرىدە ھەم باستۇرۇلغان ئۇيغۇرلارنىڭمۇ ئۆلۈم يېتىمىنى ۋە ئۆلتۈرۈلگەن ساننى ئاشكارا ئېلان قىلىشنى تەلەپ قىلىدىغانلىقىغا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بۇ سىياسىتىگە ئىشىنىمىز. ئەمدىلىكتە كىچىك بىر ماۋزۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئاقساراي: پىرېزىدېنت ترامپ بىلەن كىم جوڭ ئۇن سۆھبىتى 12-كۈنى باشلىنىدۇ. ماۋزۇلار دېدى. پىرېزىدېنت ترامپ جۇڭگونىڭ پۇرچاقتا باج قويغانلىقىنى تەنقىد قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت ترامپ قىزىل رەقەمنى ئازايتىشنى جۇڭگودىن تەلەپ قىلدى. ئوخشاشلا ئاقساراي ئامېرىكا چاۋشيەن يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى ئۆتكۈزۈش ۋاقتىنى ئېلان قىلدى. بىراق روسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن كىم جوڭ ئۇننى روسىيەگە، روسىيە چاۋشيەن يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى ئۆتكۈزۈشكە تەكلىپ قىلغانلىقى توغرىسىدا ئاقساراي جاۋاب قايتۇرمىدى. پىرېزىدېنت ترامپ بىلەن كىم جوڭ ئۇننىڭ 12-كۈنى سائەت 9دا باشلىنىدىغانلىقىنى بەلگىلىدى. سۆھبىتى، پىرېزىدېنت ترامپ بىلەن كىم جوڭ ئۇن سۆھبىتىنىڭ 12-كۈنى سائەت 9دا سىنگاپوردا باشلىنىدىغانلىقى ئېلان قىلىندى. بىر مەزگىل داۋران كۆتەرگەن پىرېزىدېنت ترامپ بىلەن كىم جوڭ ئۇن سۆھبىتى ئاخىرى بەلگىلەندى. ھەپتىنىڭ بىرىنچى كۈنى ئاقساراي ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا ئاقساراينىڭ باياناتچىسى سارا ساندېرس مۇنداق كۆرسەتتى. ۋەقەت بەلگىلەندى. ئۇ مۇنداق كۆرسەتتى. چاۋشيەن ۋە بىز 6-ئاينىڭ 12-كۈنى پىرېزىدېنت ترامپ بىلەن چاۋشيەننىڭ كىم جوڭ ئۇن، باشلىقى كىم جوڭ ئۇن بىلەن ئۆتكۈزىدىغان يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتىگە پائال تەييارلىق كۆرۈۋاتىمىز. مەن سىلەرگە مۇنداق ئېيتىپ بېرىشىم مۇمكىن. پىرېزىدېنت ترامپ ھەر كۈنى ئۆزىنىڭ دۆلەت بىخەتەرلىك گۇرۇپپىسىدىن چاۋشيەن توغرىسىدا خەۋەر ئاڭلايدۇ. مەن يەنە بەلگىلەنگەن ۋاقىت تەرتىپى توغرىسىدا ئېيتىپ، بىرىنچى مەيدان سۆھبەت ئېيتىپ بېرەي. بىرىنچى مەيدان سۆھبەت سىنگاپور ۋاقتى 6-ئاينىڭ 13-كۈنى ئەتىگەن سائەت 9دا باشلىنىدۇ. يەنى ئامېرىكا شەرق ۋاقتى 6-ئاينىڭ 11-كۈنى كەچ سائەت 9دا باشلىنىدۇ. كىم جوڭ ئۇن شى جىنپىڭ بىلەن ئۈچىنچى قېتىم كۆرۈشەمدۇ؟ خەۋەردە كىم جوڭ ئۇن 6-ئاينىڭ 9-كۈنى جۇڭگونىڭ چىڭداۋ شەھىرىگە بېرىپ، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا قاتنىشىپ، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن ئۈچىنچى قېتىم كۆرۈشىدۇ. روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشىدۇ. بەلكى ئىراننىڭ پىرېزىدېنتى ۋە باشقا رەھبەرلىرى بىلەنمۇ كۆرۈشىدۇ. ئۇنىڭدىن باشقا، روسىيە تەرەپ ئاللىقاچان دەلىللىدىكى، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن كىم جوڭ ئۇننى 9-ئايدا ۋلادىۋوستوكتا ئۆتكۈزۈلىدىغان يىراق شەرق ئىقتىساد مۇنبىرىگە تەكلىپ قىلدى. بۇ توغرىدا ئاقساراينىڭ باياناتچىسى سارا ساندېرس مۇنداق كۆرسەتتى: نۆۋەتتە ئاقساراينىڭ دىققىتى پەقەتلا پىرېزىدېنت ترامپ بىلەن كىم جوڭ ئۇن سۆھبىتىگە قارىتىلىدۇ. پىرېزىدېنت ترامپ سىنگاپوردا كىم جوڭ ئۇننىڭ يۈزتۇرانە ئىپادىسىنى بىلدۈرىدۇ. دىققەت بولسىلا چاۋشيەن يېرىم ئارىلىنى يادروسىزلاشتۇرۇشقا مەركەزلىشىدۇ.